أصدق من ما أدري يزي أخذي لو من ما يكلم سوق قالوا إني عاطف أنا شو جزاي اللي أنا يوصلها إلى من ካልእቲ ምናልባት ናይ ቋንቋ ሽግር እንድሕር ሃልዩ እንታይ ክትገብሩ ኣለኩም ሕጂ ንኣብነት ዓረብ ትሰምዕ እንድሕር ኮንካ ኢቭን ትግርኛ ዝበዝሕ ትግርኛ ስለዚ ትግርኛ ጥራይ ትሰምዕ እንድሕር ኮንካ ንኣፍቃሪቱ ማለት እዩ ንፍቕሪ ሓታ ነይሩ ብሰንኪ ሕፅሩ ግን ተኣብዮ ነይራ ሓፂር ስለ ዝኾነ ጥራይ ካልእ ምክንያት የብሉን ስለዚ መወዳእትኡ ኸኒ 81,000 ኣሜሪካን ዶላር ከፊሉ ሙሉኹም ነዚ ክትሕግዝዎ ይግባእ ንሰላማዊ ሰልፊ ማለት እዩ ሰላም ከመይ ትኾኑ ጋይስ ካፍ ኢሊን ሎማዓንቲ ኻብ ሓድሽ ቪድዮ ተመይስናልና ሎማዓንቲ ቪድዮ ናይ ሎማዓንቲ ርስና ኸ ንዓኹም ኣገድስ እዩ ዝበልናዮ حصر زبالة حبريتات حيزلكم متي لغز لسام وداتهم سايتنو حدش يحركينكم سبسكرايب ويترسعوا ليتس جو ساز جايز مجمرتان ريو ابز حلف اوان زعبان ابو امريكا زوتو حدش منقدي ويلكام كوربس تبعلنا ابو امريكا زوتو حدش منقدي كم زمص نغيركم نيران تاي يدلي وي بخمي منقدي خاطاتو تقلون فيديو صريح لكم نيرا مالتيو سلازم قصلتناتو ابناتكم حطوتات ابز حج اوان امنتاي درجه بصيحلو جميريلو اي جمرن زبل حتو نشي كنري خنفتنا مالتيو سلازي ابتناتون ويب سايت نخناتو قدم حجون نغيركم نيري زخونه يكون نجر مسدلي وي كاب زعبا ويلكام كوربس حبريتا مستدليو ابتناتهم ويب سايت اتيهم حبريتا ترغبوا تقولوا يهم لكم نيرس لذي او اتينا حجون حبريتا نركب مالتيو لذي اب كروم اتي ويلكام كوربس بمبال سيرش خنبلينا مالتيو لذي ويلكام كوربس الى سيرش الى له نلكم ويلكام كوربس هوم زبل متي مالتي لذي ناوم ساعتنا خم تريو لكم نايم اتوقت كم زي مسل مالتيو كم تريو زلهم أبزي أبز حلف فيديو نجيركم نيرا شنكم شما أبوهم موبايلكم دي ولا إيميلكم أتيهم حدش إنفورميشن كم تخلوا يكازخون يكون حدش حبري تخلوا خلوا كتقبلوا تخلوا يكم أبجزء لكم نيرا مالتي قوم جيركم استمزجبكم أبوه أنو تقبلوا تخلوا يكم لذي نبتحتي أبز حجوان زلي نازلوا متان كنرئي نبتحت نخير مالتي أتمود أتامس كدنا أبصري وزلهم فيز 2 زبلالو لذا أبز فيس 2 زبل كنعطينا مالتي تنعنا زلينا فيس 2 سلازخونا مالتي سلازي أبز قدامين تايب لنا له the welcome corps will roll out in 2 phases لنا له welcome corps كلتا فيز يزلو كلتا معرفات يزلو لنا له قدامي فيز انت يسرحوا أبز حجوان لعل 10,000 زغونا أمريكان كمزقو بيدليلو يزب لنا زلو سلازي زوم 10,000 زغونا أمريكان نزيف فلتوسب يمزمتو ويكاني ات ويلكام كورس بعلو زمرصوم سبات يوم زمصو مالتي اب استفلالي عالم زركبو سدتنيات مريصو يهبو مالتي سلازي سبونسر يغبرو مالتي سلازي زوم ابزز مزغبو وي زوم 10,000 مزغبو دليم دلو سبونسر نخغبرو طراي نسب نخحجزو طراي إلهم يمزغبو مو سلازي نزي فلطوم حدا وي كاب هندخو نخليو كاب سوريا خون خليو كاب استفلالي هاغرات بعلم توم ويلكام كوربس مرصلهم يرخبوهم مو سبونسر غيرهم يتوهم مالتي سلازي اذا ناي فيز 1 كم زي مثل مالتيو ناي فيز 2 وي كاب تحت مسكدنا كننببو كان اي سبونسر someone I know بلالو نزفلطو سب نزمد كادي نحو خادي سبونسر كتغبرو تخيل ديخا مالتي زي سلازي نتفلطو سب سبونسر كغبر خيل دي يزبزلو اب صحت انت بلالو نوت يت كساب حجي اي تجمرن زلو مالتي بت سون اب قرابه اوان كن كجمر مخانيو زغلط زلو مالت سلازي زخونه تفلطو سب حوخا خون خلي زمدكا خون خليو حموشه سب كونكا سبونسر نختغبرو رديهم لهم سبونسر نختغبرو اب افريكا نزقمت اب استفلاليو ريفيج كوينو نزقمت سب مالتي ناي سدتنيا ورقت نزلو سب سبونسر كتغبر تخللو منغدي فيز تو سلازي فيز تو ستيل اجمرن زلو مالتي اب قرب اوان كن كجمر مخاني زغلط زلو مالتي ابزناتون ويب سايت اتيهم كن كساب شعو مالتي ترين توسو تخليهم انتاي ليونت سبدي وي بخيمي منغدي خاختم صو زدلي كا نغير متان نختتصاري ابزاتيهم ابتناتهم لينك اتيهم كن تريننج تغبر تخليهم كتدالو كتصنح تخليهم يززلو مالتي سلازي بزياده خاني اقداس حبريتات متان كترخبو ابز تريو زلهم ويلكام كورب ايميلز بزلو قيح تولع له او مساعتنا رزقهم تريو لهم لذا ابز شمكات تولو شما بوها بوستال كود تولو كومون ستيت
ክትእትወሉ ዚ ኦፕሽናል ብላሎ ስለዚ ግድና ይኮን ጋን ክትእትወሉ ከምርጫ ካዩ ሞባይል ውን ብላሎ ኦፕሽናል ብላሎ ዝኻ ዘይ ክትእትወሉ ትኽእል ኢኻ ማለት እዩ ኢሜይልስ ብላሎ ኣብዚ ኢሜይል ካ ክትእትወሉ ሞ ሽዑኡ ናባኻ አፕዴትድ ድኾነ ይኹን ሓድሽ ነገር ክመጽእ ከሎ ኢሜይል ክገብሩልካ ክእሉ እዮም ማለት እዩ ካልእቲ ምናልባት ናይ ቋንቋ ሽግር እንድሕር ሃልዩ እንታይ ክትገብሩለኩም ሕጂ ንኣብነት ዓረብ ትሰምዕ እንድሕር ኮንካ ኢቭን ትግርኛ ዝበዝሕ ትግርኛ ስለዚ ትግርኛ ጥራይ ትሰምዕ እንድሕር ኮንካ ወይ ካ እንግሊዝ ይርዳእካ ድሕር ኮይኑ እንታይ ክትገብሩለኩም ከም ትሪእዎ ዘለኹም እዚ ሕጂ ኮፒ ለለኹ ተሓበሪታ ሙሉእ ኮፒ ለለኹ ስለዚ ካልእቲ ክሮም ኣቲና ኣለና ወይ ከማን ብኣፕሊኬሽን ውን ዳውንሎድ ክትገብሩዋ ትኽእሉ ኢኹም ጉግል ትራንስሌት ዝብላሎ ጉግል ትራንስሌት ብምባል ሰርች ትብሉ ማለት እዩ ኣብ ክሮም ሰርች ኢሉ ኣለኹ ኣፕሊኬሽን ውን ከተወርዱዋ ትኽእሉ ኢኹም ስለዚ ኣብዚ መጺኹም ከም ትሪእዎ ዘለኹም እንግሊሽ ቱ ትግርኛ ገይረዮ ኣለኹ ስለዚ ናብ ትግርኛ ብሙሉእ ክግምጥሎ ክእል እየ ማለት ስለዚ ኣብዛ እንግሊሽ ዘላ ብሙሉእ እቲ ኮፒ ለይሩ ኣለኹ ፔስት ተብሎ ከም ትሪእዎ ዘለኹም ብሙሉእ ብትግርኛ ከምፀልኒ ይኽእል እዩ ስለዚ ንዝመፀኩም ወላቲ ብኢሜይል ዝሰዱልኩም ነገራት ብኢሜይል ዝሰዱልኩም ሓድሽ ሓበሬታታት ማለት እዩ ንዑ ኮፒ ኢልኩም ፔስት ብምባል ብትግርኛ ከተንብዎ ትኽእሉ ኢኹም ብዓረብ እንድሕር ኮይኑ ብዓረብ ከተንብዎ ስፓኒሽ ተኮይኑ ካብ ስፓኒሽ ከም ጌርኩም ከተንብዎ ትኽእሉ ኢኹም ናብ ስፓኒሽ ይቕየር እዩ ረዲኹም ኣለኹም ስለዚ ብኸምዚ ብምግባር ናይ ድኾነ ይኹን ቋንቋ ከም ትሪእዎ ዘለኹም ብዙሕ ቋንቋታት እዩ ዘለዎ ስለዚ ካብዚ ደስ በለኩም ቋንቋ ቀይርኩም ከተንብዎ ትኽእሉ ኢኹም ናይ ቋንቋ ሕፅረት እንድሕር ኮይኑ ማለት እዩ ዝኾነ ይኹን ድመፀኩም ኢሜይል ዲ ወላ ካብዚ እንታይ ዓይነት ሓበሬታ ኣሎ ብምባል ኣቲኹም ኮፒ ጌርኩም ፔስት ብምባል ተሓበሬታ ከተንብዎ ትኽእሉ ኢኹም ብቐሊሉ ማለት እዩ ስለዚ ብዛዕባ ዌልካም ኮርፕስ ዝምልከት ብዛዕባ ፌዝ ቱ ከዓኒ እዚ መስል ብሓፂሩ ካልእ ዝገርም ነገር ናይ ሶም እዚ ሓበሬታት ክነግረኩም እዚ ትሪእዎ ዘለኹም ኣሜሪካዊ እዩ ኣሜሪካ ዜግነት ዘለዎ ማለት እዩ ብሕፅሩ ዝኣክል ንነዊሕ ዓመታት ንኣፍቃሪቱ ማለት እዩ ንፍቕሪ ሓታ ነይሩ ብሰንኪ ሕፅሩ ግን ተኣብዮ ነይራ ሓፂር ስለ ዝኾነ ጥራይ ካልእ ምክንያት የብሉን ስለዚ ሓፂር ስለ ዝኾነ ጥራይ ደጋገሚዩ ሓይትዋ ተኣብዮ ነይራ ማለት እዩ መወዳእትኡ ኻኒ 81,000 ኣሜሪካን ዶላር ከፊሉ ከም ትሪእዎ ዘለኹም ኣብ ዓፅሙ ወይ ኣብ መሓውሩ ዓፅሚ ከም ዝውስኾ ገይሩ ማለት እዩ ተረዲኹም ለኹም ተቆሪፁ ዓፅሚ ከም ዝውስኾ ገይሩ ማለት እዩ ተረዲኹም ለኹም ስለዚ ቁመቱ ከም ትሪእዎ ዘለኹም መጀመርያ ዝነበሮ እዚ ምስ ወድኽና ፀርኮሎ ዝነበሮ እዚ ድሕሪ መጥባሕትኻ ከመይ ኮይኑ ለረእይዎ እዚ ዝገርም ነገር ግን እዚ ወዲ እዚ ድሕሪ እዚ ኦፕሬሽን እዚ ንነዊሕ ዓመታት እዩ ሰንኪሉ ወይ ከዓኒ ብእግሩ ንኽኸይድ ፀጊሞ ነይሩ ማለት እዩ ከም ትሪእዎ ዘለኹም ብምርኩስ ገይሩ እዩ ንነዊሕ ዓመታት ዝኸይድ ዘሎ ማለት እዩ ስቲል ከማነይ ኣካይዳ ይመሃር እዩ ዘሎ بحاجز سب كم يركع هم تقيد ستيلي مهاري زلا ስለዚህ አይገርም እንዶ 81,000 አሜሪካን ዶላር ከፊል ካም ሞኻኒን ዓመታት ክትስንክል ሕጁን ሕራይቱ ብሎ ኮይኑ ይስማዓንኒ ብዛዕባ ዝንታይ ርእይቶ ኣለኩም እስኪ ኣብ ኮመንት ጽበይኩና ናብ ካልም ሰገር ካኒ ኣብ ዝኽልተ መዓልቲ ብዙሓት ኢትዮጵያውያን ከምኡን ውሕዳት ገለ ኤርትራውያን ካብ ካለ ሃገር ድመጹ ስድራውን ብሓንሳብ ብምዃን ኣብ ዝኽልተ መዓልቲ ሰላማዊ ሰልፊ ክገብሩ ቆኒዮም ኣብ ዝተፈላለዩ ከተማታት ኣሜሪካ ማለት እዩ እዚ ካኒ ነቲ ኣብ ዝሕጂ እዋን ኣብ ኣሜሪካ ጸዲቑ ዘሎ ሕጊ ወይ ካኒ ህፃናት ወይ ካ ተምሃሮ ምስ ናይ ግብረ ሰዶም ክመሃርዎ ወይ ካ ህፃናት ክመሃርዎ ኢሉ ዝጸደቐ ወይ ካ ምስ ናይ ግብረ ሰዶም ዝተሓሓዝ ትምህርትታት ዝጸደቐ ሕጊ ኣሎ ስለዚ ንዑን ምቋም ብዙሓት ኢትዮጵያውያን ከምኡን ኤርትራውያን ካለ ዝተፈላለዩ ሃገራትን ተወሲኾም ሰላማዊ ሰልፊ ክገብሩ ቀንዮም ኣለዉ ንዑን ምቋም ሰላማዊ ሰልፊ ክገብሩ ቀንዮም ኣለዉ በቀጥታ ላይቭ ላይ ለማስተላለፍ ተራድጌ ነበር ሪፖርት ተደርጎብኝ ሁለቴ ተዘግቶብኛል ቢሆንም ግን እንግዲህ ድምጻችንን መያዝ አይቻልም በቪዲዮ ሰርተን እንለቀዋለን በርካታ ኢትዮጵያውያን
ድምጻችንን ሪፖርት አድርገው ያዘጉብንም እኛ ድምጻችንን ማዘጋታችን ለቪዲዮ እናሳያችኋለን ማለት ነው። ይቀጥላል። አንዴ የሚቆም ነገር አይደለም። ስለዚህ እዚ ኣዝዩ ከቢድ ነገር እዩ ንህፃናት ብዘይኣፍልጦ ስድራ ቤት ከምዚ ዓይነት ክትምህር ወይ ከዓ ናይ ግብረ ሰዶም ክትለማምድ ኣዝዩ ከቢድ ነገር እዩ። ስለዚ ብምሉእኹም ነዚ ክትሕግዝዎ ይግባእ ሰላማዊ ሰልፊ ማለት እዩ። እዚ ኣብ ኣሜሪካ ጥራይ ዘይኮነ ኣብ ኩሉ ኩርናዓት ዓለም እውን ደቅኹም እንታይ ዓይነት ትምህርቲ ይወስዱ ኣለዉ እንታይ ዓይነት ትምህርቲ ይመሃሩ ኣለዉ ምፍላጥ ከገድሰኩም ደቅኹም ዝመሃርዎ ነገር ባዕልኹም ክትውስንሎም እቲ ዝበለፀ እዩ ማለት እዩ። ሰዝጋይ ሳሞ ዳታ ከዓ ንዘናደ ዓይነ ስውርቲ ከምኡን ብብዙሕ ሕማማት ዝሰቃያ ዘለዋ ኣደየን ስለዚ ነቲ መዓልታዊ ህይወተን ነቲ መዓልታዊ መነባብሮ ህይወተን ድሽገር ኣደየን ስለዚ ምትሕባርኩም ሓገዝኩም ኣይፈለየን ክብለኩም ደሊ ስለዚ ሳብ ኔክስት መደብ ንራኸብ ሰላም እዛ ሓንቲ ሰበይቲ ናይ ክትወርቅ ከፊላ ፍለይ ዋዮ ብዙ ነይረ እንዳሰብ እንደተፀገአ ነይረ ቤተክርስትያን ኣውፅኦም ንተምስል عبتنا من الكريستيان. أجل المدهني كله معص كتوزيه. معلتوي. كده كله بملازي معلتوي كتوزيه. ما تزيغ أنت تجبري. واه يعني شيء هو نالم ممكن ملماني. لا بي وصل في تلمني. أو تبتقص يعني نيرة. أو شيء مني بقى أو دي متاسيت بخير مش نقرقوا. دي أخفيلات اللي هي كخواتي. أنا وقت وجه حتى وقت. كده حجي كده بزجاج من صحي أبي اختأسوني كي أبي تحضرني كي. أبت السرقة بدقة تبصر. لا سرني رموسي. أسرقة من ما أدري تيجي أخذي لو من ما يكلم سوق قالوا لي زعصف. ريم سبونه بيكون فارم مسرائي عيني. أنا استجزاي اللي أنا يوصل هاي لمن. بدهريس. بدهريو هذه ده مخيل لي من رسمة إني تعرض أنا مالتي. هذا بيك الشلو هذا بديش كسر رخوة قربي أصلا حيلا مني. هالرأي اليوم تم بكسيان بكا تحمت حميلهم تم وصمت مالتي تمشتي. ما نخبر يلا بدي ده صد في اليوم نزار سويتي بسبي بالداخل أو زي جزوطة. هم دي كويني لي ما أنا ورحا ويأكلني خالك يا خبلك يكلن صبرتك صبر أخوك كل هذه أنا كطوري خاف للكلاتني دحان هاو خاص قاوي هرا اللوز قاوي هرسفت أرني هيرسعني وعلي يمسي وبعضهم زمس عليك لا يقبر إليها هذه يبيتكم مصر زي الهنيدات كله لكن لازم فأيوكم تتلقوا عجز جزا غير كان ياخذ خفلو بجزا يزهل استشحن 500 ثلاثة شهور 500 إلكتريك يتسرح النانية إلكتريك نويني إلاتنا 500 إلاتنا دحري كريو زي كنش زمرة جزاي مايكا ولا خفيف لا تقولوا وا يا ترى رأيه وتركي سوزيتات بقدر ما مش ما خفت ما يتقول نجوم خفت نجوم ያው አሪያል ማማ ተደራሪቡ ተገበርታዩ እዚ ኮሌስትሮል አይን ለስኒው ደም ግፊት አለዋ ልብ ኬዝም አለ ያው ሳታውር ቸራላምሽ ታብለ ካዛል መሰለ ባንገብ መንገድ ይትሄድ አዎ ይዛ እንደገና ልባها በጣም ኦቨር ይወቃል እንጂ ከሄድ ካላ መንገድ ኮፍና በርኩ እንቀሳቀሳለሁ አለኝ ብዙ ሳታው خلاص تعتم كنت عنده ينور لك سلام كبرى تعزبتنا كم رياض لنا حبتنا نجستي بوزو حمامات الساقة زلا حبتنا نادينا نقينا بوزو حمامات الساقة زلا أب أديس أبابا تركبها كل نجارات سجمات كاني مسود حتى زعبيته بعلى زعبيته مسون كوينا نزغل تسجماتنا هيوت مسنا حالات إن ده سجرت إن دخلت